چئو نه سبحان الله. اما عائشه ٿي فرمائي، طيبه، طاهره، عالمه، عابده، زاهده، صابره، شاڪره، حبيبه، حميره. اما ٿي فرمائي، يوسف نبي جي حسن کي ڏسي ڪري ماين مصر جي عورتن پنهنجا هٿ ڪٽيا ها. يوسف جي حسن تي مايون قربان ٿيون پر عائشه جي مدني ميڙ تي عرب جا مرد ڪونڌر ڪپجي پيا ها. بلند آواز سان دلبر نبي امام الانبياء منهنجو محمد ٿو فرمائي، ٽئين آسمان تي يوسف نبي سان ملاقات، ان ۾ حڪمت ڪهڙي آ؟ الله تبارڪ و تعاليٰ فرمائي منهنجا حبيب هي يوسف نبي آ، جڏهن حق جي هي منهنجو يوسف نبي آ، هن کي پنهنجن پنهنجي سڪن ڀائرن کوهه جي حوالي ڪيو، مان رب حفاظت فرمائي مانس، مان الله کوهه مان ڪڍرائي تخت تي ويهائي بادشاهه بنائي پنهنجا به قدمن ۾ جهڪايامان. حبيب! هڪ ڏينهن ايندو، زمانو ايندو، اهي تنهنجا پنهنجا به تو حبيب جي قدمن ۾ جهڪندا.